J'espère que vous allez bien. Donc, نتمنى تكونوا بخير. Donc, في هذه la vidéo غادي نشوفوا la correction d'un autre sujet بالنسبة bien sûr la production écrite. Donc, هذا السوجي كانت حتى l'année dernière العام اللي فات في الجهة ديال الغابة ساليكينيترا بالنسبة للشعبة ديال العلميين. داكوغ، لأن كانت ديجا حطيت واحد لا كوريكسيون ديال البرودكسيون إكريت، هذا كان بالنسبة للأدب، هذا ديال علميين. داكوغ، دونك نحاولو بيان سور نشوفو بعدا نشوفو السوجي. داكوغ. Certains jeunes écrivent, dessinent, font des graffitis sur les murs des lycées, les portes des toilettes ou encore sur les tables des classes. Approuvez-vous cette forme d'expression? Développez votre réflexion en vous appuyant sur des arguments pertinents et des exemples précis. Donc, هذا بالنسبة للسوجي اللي كان تحت. دونك هنا السوجي هنا كيتكلموا على أن كاينين دي جون بيان سور دي زيليف. هنا حيت هنا عطيكم لو كونتكست هو عندنا مثلا لي طابل دي كلاس لي ليسي لي بور دو تواليت. دونك هنا كنتكلموا على واحد لو كونتكست اللي هو ولا واحد لو ليو ديال لونسينيومون ديال التعليم. دونك ان كاين دي جون، يعني دي جون كيكتبوا ولا كيرسموا ولا فون دي غرافيتي. دونك بالنسبه للغرافيتي راه غادي تبان لكم في هاد ليماج. الغرافيتي راه سي نورمالمون راه سي تاع هو واحد الفن. دونك bien sûr ما غاديش نقارنوه ب le fait d'écrire sur les tables ان الكتابة على الطاولات في القسم. دونك الغرافيتي سي اوتر شوز. داكوغ، دونك في ليماج غادي تبان لكم بيان سور ديك الغرافيتي. دونك هنا approuvez-vous cette forme d'expression، يعني le fait d'écrire, de dessiner, de faire des graffitis, c'est une forme ou bien ce sont des formes d'expression. D'accord، يعني واحد النوع من التعبير عن الذات. دونك في هاد la production غادي نحاولو on va essayer d'adopter le plan concessif. دونك بزاف طلبوا مني هاد لو بلان كونسيسيف. دونك في هاد لو سوجي نقدر نخدم لو بلان كونسيسيف. بوركوا؟ دونك لان مثلا هاد لي جون راه عندهم صادير لي غيزون، صادير بوركوا لي جون يكريف ديسين. دونك عندهم اسباب علاش يكتبوا. دونك في واحد يعني في واحد الحاله غنكونوا اوني داكور افيك سي جون. باغ كونطخ بيان سور ما نكونوش متفقين معاهم في دوطخ شوز. دونك عليها نخدموا بلو بلان كونسيسيف. بالنسبه لو بلان كونسيسيف راه فحال لي زوطخ بلان، غير هو كيكون مختلف جوست في لو ديفلوبمون. دونك في البلان سامبل تكون عندنا اون سول بارتي، دونك فقره وحده اللي كنديرو فيها دونك لو بوين بيرسونيل. دونك بيان سور اون utilisant des arguments، يعني كنستعملو حجج. في البلان دياليكتيك تيكونوا 3 بارتي، دونك كنديروا لا تيز لونتيتيز وعاد واحد لي ريفليكسيون بيرسونيل ولا بوين دو في بيرسونيل. بالنسبه لو بلان كونسيسيف تيكون عندنا 2 بارتي، جوج ديال الفقرات 2 بارتي. دونك شنو هو البلان كونسيسيف؟ يعني au début je fais semblant d'accepter داك ليدي اوبوزي، يعني كنبين بانني بحال مع ديك الفكره المضاد معاها. في لا دوزيام بارتي شنو كندير؟ في لا دوزيام بارتي جو لا روفوت كومبليتمون. دونك كنرفض ديك بحال كنقولوا كنتفق معاهم في واحد الحوايج، في واحد الاشياء، مي ابري كنرفض بيان سور ديك لا تيز، بيان سور ديك لونتي تيز. دونك هادشي اللي كاين في لو بلان كونسيسيف. باش يعني او نيفو دو لا براتيك كيفاش غندير لو بلان كونسيسيف، راه كاينين بليزيور. كيفاش غنبدا؟ مثلا في بلان كونسيسيف كنبدا مثلا كنقدر نستعمل سيرت. في لا دوزيام بارتي كندير مي، دونك سيرت مي، ou bien elle est vrai que cependant ou la pourtant. d'accord. دونك هادو هما اللي كنستعملو
في البلان كونسيسيف. دابا ندوزو l'introduction, d'accord. Donc كما قلنا في l'introduction باش غنبدا bien sûr في يعني le sujet, donc je dois amener le sujet, d'accord. هنا بالنسبه للسوجي عندنا سي بحال ان كونستا، يعني الاشياء اللي كنلاحظوها في المجتمع، ان كونستا. بيان سور كنشوفوا التلاميذ تيكتبوا على لي طابل، على في الجدران اتسيتيرا، داكور. Donc هذا c'est un constat. On va dire dans notre société، اولا تقدر تبدا مثلا dans les lycées، d'accord. On constate qu'il y a des jeunes هنا en général نهضروا dans notre société. On constate qu'il y a des jeunes qui écrivent, dessinent ou font des graffitis sur les murs des lycées ou sur les tables des classes. Ces actions sont-elles une forme d'expression ou des actes de vandalisme? Donc, شنو كنعنيو vandalisme يعني تخريب. Acte de vandalisme, c'est le fait de détruire، يعني هو التخريب، le vandalisme. دونك لا لاحظنا هنا تقريبا عاودنا نفس اللي كاينه في السوجي اللي تعطى، زدنا دون نوتر سوسيتي اون كونستات، يعني كنلاحظوا بان كاينين دي جون كيكتبوا او كيرسموا او بيان فون دي غرافيتي سور لي ميور. دونك هنا بيان سور ما غاديش نهضروا على الغرافيتي بزاف، لان الغرافيتي راه كيما قلنا هذا سي ان نار ابار، راه فن بوحديتو. هذا الغرافيتي نقدروا نقولوا ان تلان كيكتبوا كيرسموا، ولكن الغرافيتي سي اوتر شوز. Donc sur les murs de etc. Donc هنا la question on va poser. Ces actions, يعني le fait d'écrire, de dessiner, de faire des graffitis, sont-elles une forme d'expression؟ واش هي نوع من انواع مثلا تعبير عن الذات، او لا ce sont des actes de vandalisme؟ يعني هما بحال نقولوا واحد العمليات ديال التخريب. دونك هادشي بيان سور لا نشوفوه في le développement. Donc là, on va adopter le plan concessif. Donc, بالنسبة l'exemple ديال le plan concessif. Donc, on a certes, les motivations derrière ces comportements peuvent varier. D'un côté, donc bien sûr, on va نشرحو. Donc, on a les motivations يعني هنا بحال كنقولوا الحافزيه اولا الاسباب وراء هاد لي كومبورتمون بو فاريي، انهم كيتنوعوا من كيتغيروا من شخص لاخر. دونك d'un côté certains jeunes font ces actions afin d'attirer l'attention ou exprimer leur créativité. دونك انهم كيديروا هاد لي زاكسيون باش يثيروا الانتباه او لا une forme de exprimer la créativité، الابداع، داك الابداع ديالهم، d'accord. De l'autre côté من جهة أخرى cela peut être également considéré comme une forme de protestation sociale ou politique. من جهة أخرى نقدروا نعتبروا هاد le fait de dessiner d'écrire sur les tables هي نوع من أنواع ديال la protestation، بحال كنقولوا احتجاج اجتماعي او لا سياسي، d'accord. ولكن غالبة الأحيان كتلقاو مثلا سوا سور لي طابل. أنا أون طونك بروفيسور راه تلقى مثلا بارفوا سوا يعني دي مو كي سون غوسي، يعني كلمات اللي خايبين داكشي، هادشي غنشوفوه ابخي، داكوغ. دونك هنا لاحظتو حنا بحال عطينا هادوك علاش، هنا شفنا بوركوا. دونك جاوبنا على ديك لا كيسيون بوركوا سي جون ديسين او بيان فون دي غرافيتي، علاش كيرسموا، علاش كيديروا ديك لي ديسان. دونك هنا عطينا الاسباب، داكوغ. دابا جو في ريفوتي هاد الفكره ديال ان علاش التلاميذ ولا لي جون كيرسموا ولا كيكتبوا. دونك جو كومونس لا دوزيام بارتي بار مي. دونك حاولوا في هذا في لا بروميير بارتي ما ديروش بليزيور ارغيومون، ديروا واحد دو سينو دان كوتي دو لوتر كوتي راهم كافيين، واحد دو ارغيومون سوفيزون.
Bien sûr ما غاديش نهضروا على les arguments كاملين نكتبهم لان ما يمكنش d'accord هذا هو لو بلان. Donc d'abord toujours la deuxième partie. On commence par mais ou là on peut utiliser cependant, pourtant. Donc mais il est important de souligner que ces actions, le fait de dessiner, d'écrire, etc., ont des conséquences néfastes. Donc là tu as واحد l'adjectif اللي هو كاين في néfaste كاين في le deuxième chapitre ديال la boîte à merveilles, hein, le mardi jour néfaste. Donc حاولوا تستعملوا des mots, des adjectifs, des mots par exemple, des verbes soit des adjectifs, etc. اللي كاينين في les œuvres, les trois œuvres. Donc cet acte de vandalisme, donc هنا بحال on a comparé هذاك les actions اللي كنديروا هذا sont des actes de vandalisme, يعني تخريب. Nuit à l'environnement scolaire, il peut coûter cher aux établissements en termes de réparation. يعني ان هذوك ملي غيمشيو مثلا يرسموا في الطاولات ولا يرسموا في الحيوطه ولا هذا غادي يكلفوا ان يكلفوا واحد المبالغ ماديه من اجل الاصلاح. De plus, cela peut créer un sentiment de désordre et de manque de respect pour le bien commun. Enfin, l'acte d'écrire ou de dessiner sur les tables des classes peut être une violation de l'intimité des autres. Donc, les deux arguments, c'est plus proche. Donc, les dessins ou les écritures, le désordre. Le désordre, ou le contraire de l'ordre. يعني واحد النوع من الاضطراب والمونك دو ريسبي. نورمالمون ان فاش التلميذ كيمشي يكتب في داك الحائط هذاك الحائط ماشي ملكيه شخصيه سي نو با اون بروبريتي بيرسونيل داكور باش انه يكتب. دونك هذه سي اون فورم دو فيولاسيون دو لانتيميتي داكور. حتى مثلا كتلقى دي زيليف انهم فاش غيجلسوا في واحد دي طابل هذوك دي طابل سون بلان ديكريتور قلنا كيف فيهم كلمات اللي خايبين ولا هذا. Donc c'est une violation de l'intimité. D'accord? Donc là on a refuté avec la forme d'expression avec les jeunes qui dessinent. D'accord? D'abord, قاتلنا في la conclusion. Donc la conclusion, شنو غادي نحاولوا نديروا؟ بحال غادي نوافقوا ما بين هاد لي دو. هنا لا لاحظتوا هنا هاد لو سوجي عنده نقدروا نعطيو des solutions يعني حلول des solutions pour éviter هاد الفينومين ياك ولا هاد المشكل. دونك نشوفوا دابا لا كونكلوزيون. دونك هنا لا كونكلوزيون كنبداوها بواحد en guise de conclusion ou bien pour conclure, etc. Donc en guise de conclusion, on peut dire que les jeunes d'aujourd'hui ont besoin de s'exprimer. Donc là هنا قلنا بان هاد لي جون هما في حاجه انهم يعبروا على راسهم. داكور. دونك هنا بحال انا كندير واحد التوافق. داكور. دونك les établissements scolaires peuvent jouer un rôle crucial. Donc ان هذوك المؤسسات التعليميه يقدروا يلعبوا واحد الدور مهم. شنو هو الدور المهم؟ en leur offrant donc leur هنا qui remplace les jeunes. Ils remplacent en leur offrant des espaces appropriés afin de s'exprimer artistiquement, tels que des ateliers d'art ou des clubs de dessin. Donc هنا المؤسسات التعليمية يلعبوا دور كبير أنه يمنحوا لدوك التلاميذ اللي مثلا عوض أنه يمشي donc à la place d'écrire sur les tables ou bien de dessiner sur les murs, نديروا واحد des ateliers d'art ou bien des clubs. Donc là نتوما bien sûr راك تقراو في لي ليسي ولا هذا كتلقى كاينين دي كلوب نوادي ديال القراءة ديال الرسم etc. Donc هنا pour résoudre ce problème باش نحلوا هاد المشكل لان قلنا راه لي جون ont besoin de s'exprimer يعني هما في حاجه انهم يسي. دونك عاود نخلقوا مشكل on doit résoudre ce problème اللي هو bien sûr هنا يكون الدور ديال les établissements scolaires.
دونك هادشي اللي عندنا في هاد. دونك حاولت نخدم بهاد لان ديجا في لي برودكسيون بريسيدونت خدمنا بلو بلان سامبل. هنا حاول نخدم لو بلان كونسيسيف. هنا راه اون بو ادوبتي لو بلان لوجيك. حتى البلان لوجيك نقدروا نخدموا به لان هنا on peut donner les raisons, les causes pourquoi les jeunes dessinent, écrivent ou bien font des graffitis. هنا là pourquoi, c'est-à-dire je vais citer les causes وهنا je vais citer les conséquences de ces actes, يعني النتائج ديال هاد الشيء اللي كيديروا. et après je peux proposer des solutions. donc صراح des solutions اللي هما حلول. d'accord. donc هنا حتى في هاد production, en fait, le sujet, on peut adapter le plan logique. D'accord. Donc, حاولنا نخدموا بلو بلان كونسيسيف حتى اللي بغى يخدم به. ودائما كما قلنا لو بلان سامبل بالنسبه لي زيليف لانهم ما عندهمش بليزيور زارغيومون، من احسن يخدموا بلو بلان سامبل. Donc si vous avez des questions à me poser, تقدروا تكتبوهم في les في les commentaires, d'accord. J'espère انكم تكونوا فهمتوا le plan concessif, d'accord. donc حتى الفيديو اخر ان شاء الله الى بقى لنا الوقت.